ناظرين پي ٽي آء سربراهه عمران خان جي گرفتاري بعد سڄي ملڪ ۾ پي ٽي آء جي پرتشدد مظاهرن بعد پي ٽي آء جي مرڪزي قيادتن کي گرفتار ڪيو ويو آهي. تحريڪ انصاف جي اڳواڻ اسد عمر، فواد چوڌري ۽ عمر سرفراز چيما کانپوء Islamabad police P T I جي وائيس چيئرمين شاهه محمود قريشي کي به گرفتار ڪيو ويو. P T I chairman Imran Khan جي گرفتاري خلاف ملڪ گير پرتشدد واقعن ۾ ملوث 2200 کان وڌيڪ ماڻهن کي گرفتار ڪيو ويو. اسلام آباد ۾ پرتشدد مظاهرن ۾ ملوث 200 ماڻهن کي حراست ۾ ورتو ويو. پنجاب ۾ پرتشدد ڪاررواين ۾ ملوث 1386 ماڻهن کي گرفتار ڪيو ويو آهي. پوليس ترجمان موجب وڳوڙي ڪاررواين ۾ پنجاب ۾ 145 کان وڌيڪ پوليس افسرن ۽ اهلڪار زخمي ٿيا. پنجاب پوليس جي استعمال هيٺ 69 گاڏين کي به نقصان پهتو. خيبرپختونخوا ۾ پرتشدد مظاهرن ۾ هيل تائين ست ماڻهو مارجي ويا ۽ 106 زخمي ٿيا. پشاور ۾ چار، ڪوهاٽ ۾ ٻه ۽ دير ۾ هڪ شخص مارجي ويو، جڏهن ته زخمين ۾ 36 پوليس افسرز ۽ اهلڪار به شامل آهن. پوليس موجب ڪي پي ڪي ۾ پرتشدد مظاهرين ۾ ملوث 296 ماڻهو گرفتار ڪيا ويا، ڪراچي ۾ پرتشدد مظاهرين ۾ ملوث 350 ماڻهن کي گرفتار ڪيو ويو آهي.